میں دعوت سخن دوں گا ندیم اصغر کو کہ آئیں اور کلام سکھائیں۔ جناب ندیم اصغر۔ سب سے پہلے نعت کے 2-3 اشعار جناب سے ضرور۔ بھائی آپ کے نام نعت کے چند اشعار۔ میری بگڑی ہوئی سکھ چین سے آری دنیا، میری بگڑی ہوئی سکھ چین سے آری دنیا، نعت سرکار کہی اور سنواری دنیا۔ میری بگڑی ہوئی سکھ چین سے آری دنیا، نعت سرکار کہی اور سنواری دنیا، میں تو مجذوب محمد ہوں مجھے کیا لینا، میں تو مجذوب محمد ہوں مجھے کیا لینا، آپ سے عشق کیا آپ پہ واری میں تو مجذوب محمد ہوں، میں تو مجذوب محمد ہوں مجھے کیا لینا، آپ سے عشق کیا آپ پہ واری دنیا، اور ہر ندیم اپنے قلم کو ہے بلندی بخشے، ہر ندیم اپنے قلم کو ہے بلندی بخشے، آپ کی مدح سرا ساری لکھاری دنیا، ہر ندیم اپنے قلم کو ہے بلندی بخشے، آپ کی مدح سرا ساری لکھاری دنیا، اس دل سے تیری یاد کے حالے نہیں گئے، تو جا چکا ہے تیرے اجالے نہیں گئے، اس دل سے تیری یاد کے حالے نہیں گئے، تو جا چکا ہے تیرے اجالے نہیں گئے، اور برسوں سے ایڑیاں ہی رگڑتے رہے ہیں خواب، کیا کہنے برسوں سے ایڑیاں ہی رگڑتے رہے ہیں خواب، تب ہی تو میری آنکھ سے چھالے نہیں گئے، برسوں سے ایڑیاں ہی رگڑتے رہے ہیں خواب، تب ہی تو میری آنکھ سے چھالے نہیں گئے، اور 100 بار چھانٹنے کا جتن کر چکا ہوں، 100 بار چھانٹنے کا جتن کر چکا ہوں میں، کچھ لوگ زندگی سے نکالے نہیں گئے، 100 بار چھانٹنے کا 100 بار چھانٹنے کا جتن کر چکا ہوں میں، کچھ لوگ زندگی سے نکالے نہیں گئے، میری آنکھ سے تارے گرنے والے ہیں، گالوں پر رنگارے گرنے والے ہیں، میری آنکھ سے تارے گرنے والے ہیں، گالوں پر رنگارے گرنے والے ہیں، اور آگے گہری اندھی کھائی آئے گی، آگے گہری اندھی کھائی آئے گی، دوڑ میں شامل سارے گرنے والے ہیں، آگے گہری اندھی کھائی آئے گی، آگے گہری اندھی کھائی آئے گی، دوڑ میں شامل سارے گرنے والے ہیں۔ اس نے افلاک سے بھیجی تو قبولی میں نے، اس نے افلاک سے بھیجی تو قبولی میں نے، اپنے حصے کی اذیت ہے وصولی میں نے، اس نے افلاک سے بھیجی تو قبولی میں نے، اپنے حصے کی اذیت ہے وصولی میں نے، تم کو چبھتی ہے تو اب میری بلا سے، لیکن تم کو چبھتی ہے تو اب میری بلا سے، لیکن تم سے جو بات بھی کی ہے اصولی میں نے، تم کو چبھتی ہے تو میری بلا سے، لیکن تم سے جو بات بھی کی ہے اصولی میں نے۔ کیا کہنے، واہ واہ واہ، ایسا کچھ کیا کہنے، تازہ غزل کے ضرور۔ میں کروں اعتبار چھوڑو یار، میں کروں اعتبار چھوڑو یار، سن میرے یار غار چھوڑو یار، اور میں تیرے پیچ و خم میں بھٹکوں گا، میں تیرے پیچ و خم میں بھٹکوں گا، جسم دے گا خمار چھوڑو یار، میں تیرے پیچ و خم میں بھٹکوں گا، میں تیرے پیچ و خم میں بھٹکوں گا، جسم دے گا خمار چھوڑو یار، میں تیرے پیچ و خم میں بھٹکوں گا، جسم دے گا خمار چھوڑو یار، اور دھڑکنیں آہٹوں پہ مچلیں گی،
धड़कने आहटों पे मचलेंगी, मत खरीद इंतजार छोड़ो यार। धड़कने आहटों पे मचलेंगी, मत खरीद इंतजार छोड़े यार। और सोने जैसी खिज़ां पे वारी मैं, सोने जैसी खिज़ां पे वारी मैं, सब्ज़ रुत की बहार छोड़ो यार, सब्ज़ रुत की बहार छोड़ो यार। और मैंने मांगी थी हुस्न की बारिश, मैंने मांगी थी हुस्न की बारिश, और ये हल्की फुहार छोड़ो यार। मैंने मांगी थी हुस्न की बारिश, मैंने मांगी थी हुस्न की बारिश, मैंने मांगी थी हुस्न की बारिश, और ये हल्की फुहार छोड़ो यार। और शेर देखें कि उसने लाहौर फिर बुलाया है, उसने लाहौर फिर बुलाया है, कौन पकड़े उधार छोड़ो यार। उसने लाहौर, क्या कहने, उसने लाहौर फिर बुलाया है, कौन पकड़े उधार छोड़ो यार। रब्बा मैं भी आवां नाल, रब्बा मैं भी आवां नाल, आके हथ बनावा नाल। रब्बा मैं भी आवां नाल, आके हथ वंडावा नाल। और होरे मेरी क्यों नहीं बनदी, डाकिए नाल ते कावां नाल। होरे मेरी क्यों नहीं बनदी, डाकिए नाल ते कावां नाल। और कल्ला ते थां मर जावांगा, कल्ला ते थां मर जावांगा, होके हाड़े हावां नाल। कल्ला ते थां मर जावांगा, हाड़े होके हावां नाल। और शेर देखे लमियां उमरां लिख के टोरी, लमियां उमरां लिख के टोरी, रब्बा सारियां मावां नाल। लमियां उमरां लिख के टोरी, लमियां उमरां लिख के टोरी, लमियां उमरां लिख के टोरी, रब्बा सारियां मावां नाल। लमियां उमरां लिख के टोरी, रब्बा सारियां मावां नाल। और शेर देखेंगे दफनांदे दा दिल है करदा, दफनांदे दा दिल ऐ करदा, मर जा मैं भी जावां नाल। दफनांदे दा दिल ऐ करदा, मर जा मैं भी जावां नाल। और दुश्मन लड़ के जित ना पाया, दुश्मन लड़ के जित ना पाया, मैं डिग्या सा दावां नाल। दुश्मन लड़ के जित ना पाया, मैं डिग्या सा दावां नाल। दुनिया मेरा की कर लेगी, दुनिया मेरा की कर लेगी, मां दियां लख दुआवां नाल। दुनिया मेरा की कर लेगी, दुनिया मेरा की कर लेगी, मां दियां लख दुआवां नाल। और इश्क मसीते नफलां पड़ियां, इश्क मसीते नफलां पड़ियां, वेख के तेनू चावां नाल। इश्क मसीते नफलां पड़ियां, वेख के तेनू चावां नाल। यस भाई शेर देखें कि रब्बा आजा दुख सुनावा, रब्बा आजा दुख सुनावा, तेनू अज रवावां नाल। रब्बा रब्बा आजा दुख सुनावा, रब्बा आजा दुख सुनावा, तेनू अज रवावां नाल। और शेर देखो कि जीवन जोगा मरदा भी नहीं, जीवन जोगा मरदा भी नहीं, दर्द जिउंदा सावां नाल। जीवन जोगा मरदा भी नहीं, दर्द जिउंदा सावां नाल। और मेरा यार नदीम बुलाओ, मेरा यार नदीम बुलाओ, बह के सोग मनावा नाल। मेरा यार नदीम बुलाओ, बह के सोग मनावा नाल। लमियां उमरां लिख के टोरी, रब्बा सारियां मावां नाल।